السلام عليكم. إذا الآن أو اليوم on va entamer ensemble un nouveau chapitre, chapitre 3. Le pH des solutions aqueuses, ce n'est pas un chapitre nouveau pour vous, mais vous avez déjà vu le calcul de pH au niveau terminal, c'est-à-dire au baccalauréat. Bien sûr, aujourd'hui, on va voir ensemble certaines notions. Nouvelle, si vous voulez, bien sûr, vous allez rappeler ce que vous avez vu, et bien sûr, vous allez voir certains développements au niveau de connaissances. Bien, alors, chapitre 3. Alors, le pH des solutions. On a déjà vu le pH, et on a déjà vu comment calculer le pH des solutions. Bien sûr, le pH est en relation, bien sûr, avec la concentration de H3O+. Des ions H3O+, si on a un mélange, alors la connaissance de la concentration H3O+, bien sûr, on va nous donner, bien sûr, une valeur simple sur le pH. Alors, le pouvoir acide d'une solution est caractérisé par son pH. Alors, pH, c'est moins log de H3O+. Alors, moins log, ça veut dire le co-log. Il s'appelle le co-log, c'est moins log. P, c'est moins log. H, ça veut dire le pouvoir d'acidité. Alors, le pouvoir acide. Donc, pH égale à moins log de concentration de H3+. De même, POH, c'est moins log de la concentration de H-. Remarque, pH plus POH égale à 14. فواحد المحلول في المكان هذاك المحلول دائما عندنا هاد لا غولاسيون هادي هو ان البي اش الى زدنا عليه البي او اش كيعطينا 14. هادي خصنا نحفظوها ونبقاو عاقلين عليها. بيان الوغ بروميارمون لا غولاسيون الوغ لي غولاسيون سوليسيون اسيد. سي اون ا سوليسيون اون سوليسيون اسيد الوغ لا كونسونتراسيون دو اش 3 بلس هي بوكو بلوس امبورتونت كو لا كونسونتراسيون دو اش موان. الوغ سي بوركوا بويسكو Alors, la concentration de H3O+ est supérieure à la concentration de H-. Et H3O+ est supérieure à 10 à la puissance moins 7. Ça veut dire que pH est inférieur à 7. Qui va se donner la vie. D'abord, on va le log ici. On va le log ici. Log de la tazavidio, et il va être supérieur. On va le moins en calme. On va le moins. Il a des moins log de H3O+, de la concentration H3O+, et inférieur à moins log de 10 à la puissance moins 7. Log de 10 à la puissance moins 7, ça va donner pH est inférieur à 7. Et dans le mahali al-hamdiya, le pH est plus de 7. Ou le qaïdiya, pH est plus de 7, parce que H3O+, est inférieur à H-. C'est pourquoi la concentration H3O+, est inférieure à 10 à la puissance moins 7. C'est pourquoi pH est supérieur à 7. Et dans le mahali al-qaïdiya, pH est plus de 7. L'échelle de pH. Alors, vous savez que l'échelle de pH, c'est la valeur qui commence par 0, si vous voulez. Alors, 7, c'est domaine neutre. Et jusqu'à 14, voilà, pH entre 0 et 14. Voilà, l'acidité, domaine acide, et domaine basique. Voilà. On va essayer de faire le lion asphar acide, ou l'azraq, les bases. Alors, passons maintenant calcul de pH. Bien, non. Alors, calcul du pH des solutions aqueuses. Premièrement, calcul approché du pH d'une solution aqueuse d'un acide faible. Ah, vous savez que les acides sont forts ou bien faibles. Alors, il y a deux types. S'il est faible, il a un pK. Un faible, il a un pK. Ou un KA. Ou là, on a un nisbe de l'im sur le bin 3 ou 12. إذا الحصول بين 3 و 12 لأن اللي أقل من 3 عنده 2 واحد كيبدا تعتبر أنه فور. إذا إلا بغينا يكون فابل خصو يتفاعل مع الماء. إذا أش أ بليس أش دوزو كيعطينا أموا. شناهي أموا؟ أموا هي الكونجيغي ديالو. إذا أ هي لاباز كونجيغي ديال هاد لاسيد هذا. إذا مع الماء وكيعطينا H3O+. إذا دابا كأ ملي كنبغيو نكتبو كأ كيفاش كنكتبوها؟ إذا هنا فين كنكتبو لا كونستونت داسيديتي كأ. إذا كأ أش كتساوي؟ كتساوي التركيز ديال هادي في التركيز ديال هادي مقسومة على التركيز ديال هادي.
كا ما كنهضروا عليها الا في تفاعل مع الماء بيان، وهذا ما نساوش راه جدول، هذا هو الجدول الوصفي، الجدول الوصفي اللي كنتو كتعرفوه من قبل في المستويات ديال، اذا هذا هو الجدول الوصفي راه عندنا بحال هذا الشكل، هذا الرسم هذا خط مزيان، اذا عندنا الجدول الوصفي فوالا، والماء وفير كما كنعرفو، باش نبينو هادشي مزيان. اذا الى بغينا دابا ندرسو هادشي بشكل جيد، اذا عندنا اكس ولا لا كونتيتي دو ماتيير ولا كمية المادة، كمية المادة ديال اش 3 بلس، وهذا اش اموا هي لا باز ديالو، وهنا لاسيد، لاسيد كان عندنا سي زيرو ناقص اكس، وهاد هاد المعادلة ديال الماء، تفاعل ديال الماء، اذا الماء حمضي وقاعدي في بينه، اعطينا او اش موا زائد اش 3 بلس. دابا هنا كاين واحد الطريقة اللي كنخرجوا بها التمارين اللي خصك تكون عارفة ومهمة جدا، وهي الطريقة التالية. إذا ننتقلوا للصفحة أخرى باش نشوفوا هادشي بشكل جيد. إذا كنعتذروا على أن هاد الشي ماشي كلير، لأن السكانير اللي درناه ما كانش مزيان. إذا على كل، أنا غادي نحاول نستعمل هاد الألوان هذا غير باش نبين، عندنا أربعة نقاط مهمين خصك تحفظهم، تكون عارفهم باش تخرج أي تمرين عنده علاقة بهادشي ديال بي أش سوليسيون. ألوغ توت لي رياكسيون شيميك توتال أو كيليبري خصك تسجلهم، كاع لي رياكسيون شيميك. لا لوا داكسيون، لا لوا داكسيون دو ماس، اذا خاص تكون انحفاض في الكتله، لوا داكسيون دو ماس، وخاص تكون عندنا اللي مهمين كاع بزاف هما هاد الجوج هادو. اذا هاد الجوج اللي غادي نديرهم بالاحمر هي لا نوتراليتي الكتريك دو لا سوليسيون اي لا كونسيرفاسيون دو لا ماتيير. هادي كنسميوها لينس او ان اس، وهذه كنسميوها سي ام. هادو كيحلوا لك المشاكل وكيعطيوك فكره على التمرين وعلى داكشي. واخا غنخليو باش نعرفو كيفاش نستعملوهم. اولا كا كيفاش قلنا كنلقاو كا، قلنا كا كنلقاوها اون غولاسيون مع الماء، اذا ملي كيتفاعل هذا الحمض مع الماء كيعطينا اش 3 او بلس وكيعطينا ا موا. اذا لا كونس، اذا هذه كا وكا او معروفه هي لا كونسونطراسيون اش 3 او بلس في لا كونسونطراسيون ديال او اش موا، وشحال كتساوي هذه؟ هذه خصك تكون حافظه وعارفه بانها كتساوي شحال. كا كتساوي 10 اس ناقص 14 دي سرب بوسونس موا 14، والبي كا شحال كتساوي؟ ولا البي كا او، اذا البي كا او ديالها كتساوي كتساوي 14 بيان. الوغ باسون ماتنو، الوغ اش 3 او بلس توتال، كاع اش 3 او بلس اللي كاين في المحلول شنو هو؟ اش 3 او بلس اللي جا من لاسيد، واش 3 او بلس اللي كاين في الماء. لينس هي الشحنه، ان الشحنات الموجبه كيساوي الشحنات السالبه، او تركيز الايونات اللي كتحمل شحنه سالبه كتساوي التركيز ديال الايونات اللي فيهم شحنات موجبه. اذا لا كونسونطراسيون اش 3 او بلس توتال كيساوي لا كونسونطراسيون دو ا موان ولا كونسونطراسيون ديال او اش موان. اذا هذه هي لينس، هذه هي الكترو نوتراليتي الكتريك دو لا سوليسيون بيان. سي ام هي انحفاض الماده. حنا شنو درنا في الاول؟ درنا التركيز ديال الحمض، وداك الحمض فين مشى؟ راه مشى غير لواحد، تفكك عطانا شي حاجه ديال ارموا وبقات شي حاجه ديال ا اش. اذا سي زيرو كيساوي التركيز ديال ا اش زائد التركيز ديال ا موا. اذا هادو علاقات كنكتبوهم تقريبا هنا في هاد، هنا كنطبقو لينيس وهنا كنطبقو سي ام بيان. الو سي اش 3 او بلس، لا كونسونطراسيون اش 3 او بلس ايغال او اش موان اي انفيريور اش 3 او بلس توتال. اذا بما ان المحلول حمضي وبالتالي ف اش 3 او بلس كثر، و اش 3 او بلس تقريبا ديال الماء كتساوي ديال الماء او اش موان، ولكن هما بجوج اللي جاو من الماء راه تقريبا نيجليجابل، او نيجليجليزيون او اش موان فنون دو لو. الو ايل دوفيان دو دوفيان كو اش 3 او بلس ايغال تقريبا ا موان من جهتنا هادي. اذا نحاولوا نلونوا هادي غير باش نبقاو عاقلين من جهتنا. اذا ها من جهة هادي هي دو، هي هادي غنيجليجيو هادي، غنحيدو هذا، هذا حيدناه غيبقى عندنا هذا كيساوي تقريبا هذا مزيان. الى هذا ولا يساوي هذا يمكن نعوضو هنايا هاكاك، وغادي نديرو ا اش كتساوي سي زيرو موان هذا، وهذا هو هذا. اذا غنشوفو فين غنستعملو هاد العلاقة 3 ا اش ايكال سي زيرو موان
اشطر او بليس. هادي نجيب هادي هنا اش تولي سيزار او موا ا موا و ا موا قلنا هو اشطر او بليس بيان. الوغ ها عملو عندنا لي غولاسيون ولات عندنا الكا ا اللي كانت كتساوي هاد الشيء نعوضوها بهاد الشيء. ومين جات هاد اس اثنان لان هذا كيساوي هذا منين هاي هاي هذا غيولي يساوي هذا اللي حيدنا هذا اذا غتولي عندنا اش 3 او بليس او كاري بها. وهنايا اش ا غتولي هي هادي. اذا غتولي عندنا كا ا كتساوي هاد الشيء غتولي عندنا هو هاد العلاقه هي هاد المعادله اللي خصنا نديرو الحل ديالها. وهادي عندنا اكس او كاري بلس كا ا اكس موان كا واحد كونستانت اذا هي معادله من الدرجه الثانيه وبالتالي يجي بحلها. اذا الحل ديال المعادله هذه هي اللي غتعطينا الكونسنتراسيون اش 3 بلس اللي كنقلبوا عليه. الحل ديالها هو اللي غيعطينا الكونسنتراسيون ديال اش 3 بلس اللي كنقلبوا عليه اللي هو بطبيعه الحال هو البي اش. اذا الحل ديالها غنديروا دلتا وغادي نديروا دلتا بي او كاري موان 4 ار سي غنشوف واش بوزيتيف. بون على فان دونك اون لا سوليسيون سي اش 3 بلس ايغال موان كا ا بلس راسي كاري دو كا او كاري بلس 4 سي 0 كا ا سي 2. دونك فوالا سي سا لا سوليسيون. Remarque, on a une remarque là, donc remarque, bien. Alors remarque, si l'acide est très faiblement dissocié, il y a un acide qui fait quelque chose de bien, il y a un peu de la concentration de l'acide sera sur C0 inférieure à 0,1, c'est-à-dire la concentration de A- est près de 0,1 fois C0. يعني قليل يعني عشرات المرات تقريبا باش كبر منه. دونك اون بو نيجليجي هذا دوفون سي زيرو. دونك ليكواسيون غتولي عندنا هذه هاد ليكواسيون هذه سي كو اش 3 او بلس او كاري ايغال كا ا سي زيرو اي بيان سور بي اش فهاد لوكا غتكون عندنا هي هذه بي اش ايغال ان دومي بي كا ا موان ان دومي لوغ دو سي زيرو. الوغ دوزيامون بيان الوغ كا دان لاسيد فور لاكالك لاسيد فور لاسيد فور بي كاي ان في نيجاتيف دونك بي كاي ايغال 0 بحال بي كاي كاع ما كاينه كاع. اذا غنديروا ليكواسيون لا رياكسيون اش ا اش اكس بلس اش 2 او كيعطينا اكس موان بلس اش 3 او بلس و اكس راه هو اما الكلور اما بي ار اما اي ان سي دي سويت. الوغ دابا هو الجدول الوصفي عندنا في الاول سي 0 الماء وفير 0 0 من بعد عندنا نهاية التفاعل زيرو اذا هذا كله كيختفي وكيعطينا سي زيرو سي زيرو. اذا شحال الكونسنتراسيون اش 3 بلس اش 3 بلس هو سي زيرو وبالتالي شحال بي اش بي اش هي موان لوغ دو سي زيرو لان سي زيرو هو الكونسنتراسيون اش 3 بلس. شوفوا كيفاش هنايا اذا المعادله ديال الماء ضروري خص دائما تكتبها في التمرين راه عليها هي نقطه طبيعة الحال. وعندنا كا او كتساوي اش 3 بلس لا كونسنتراسيون اش 3 بلس فوا الكونسنتراسيون اش موان كتساوي 14 10 في 10 بوسونس موان 14 ولا كونسنتراسيون اش اكس زائد اكس موان ايكالا سي زيرو. اذا انحفاض المادة كونسيرفاسيون دو لا ماتيير غولاسيون دو لا كونسيرفاسيون دو لا ماتيير سي ام. وعندنا انحفاض الشحنة اذا هذا موجب اذا هو ديال الماء ديال الماء زائد ديال لاسيد كيعطينا اكس موان بلس او اش موان. وحنا في دوزان ميليو اسيد يعني غنحيدو هادي غتبقى عندنا هادي كتساوي هادي غنلقاو اش 3 او بلس كيساوي اكس موان بلس او اش موان وهادي مشات غنلقاو اش 3 او بلس ايكال سي زيرو بلس او اش موان. هادي راه ديال هادي لان هو كله تفاعل وغنلقاو هادي اون فانيكليجي بيان سور هادي وغنلقاو بان هذا كيساوي هذا ونلقاو البي اش هي موان لوغ ديال سي. Voilà. Bien. Alors, passons maintenant à la variation des pH au cours de la dilution. Et dans la dilution, il y a un étrif d'un acide fort. Si OH- n'est pas négligeable devant C0, l'équation 3 devient comme ça. Quelle équation 3 et il y a un autre. Alors, C0, c'est quoi? C0, c'est KE divisé par H3 au plus. La concentration H3 au plus. Et là, je vais vous dire que la radiale KE. كا او كتساوي لا كونسنتراسيون دو اش موان و اش موان هو هذا. اذا غنلقاو هاد لا غولاسيون هادي غنلقاو هاد لا غولاسيون اللي غادي نديرها بهاد الكولور باش تبقى تبان لينا فقط مزيان. دونك عندنا هاد لا غولاسيون 4 وحناش كنقلبو دائما كنقلبو لاش 3 بلس لا كونسنتراسيون اش 3 بلس. نمشيو نشوفو في لا باج سويفونت لا باج سويفونت غادي نشوفو التغيرات ديال
وكان اعتذر على هاد السكانير ضعيف. كان كيدير بي اش دي سوليسيا دا اكزومبل اش اش سي ال. اش سي ال هاي لا مولاريتي ديالو اش لا كونسونطراسيون دي سا لا بوسونس موان 8 ام. الوغ لا كونسونطراسيون دو اش 3 بلس او كاري موان سي زيرو لا كونسونطراسيون دو اش 3 بلس موان كا او ايكال زيرو. غنبقاو غنحلو هاد المعادلة هادي غنبقاو دالتا الى انفينيتي سويت وغنبقاو لا كونسونطراسيون اش 3 بلس كتساوي سي زيرو بلس راسين كاري دو سي او كاري ديفيزي باغ بلس 4 كا او ديفيزي باغ 2. الوغ هاد الشي هذا غيعطينا اش 3 او بلس. اوني في 6 سي 0 طون فير 0 بحال غندرسو هاد الشيء هذا. 6 سي 0 طون فير 0 هادي ولات 0 وهادي ولات 0. اش غنلقاو؟ غنلقاو راس الكاري ديال 2 ديال 4 هي 2 2 سي 2 سي ديجا 1 وراس الكاري ديال كا او. وراس الكاري ديال كا او ملي غادي ندخلو اللوغ غنلقاو هي 7. دونك غتولي عندنا بي اش كتساوي 7. يعني ان سي بي اش ديال الماء كي نوتر. 6 سي 0 طون فير 1 à cet instant عندنا 1 1 غنلقاو بان البي اش طون فير 0 لان تري كونسونطري وعندنا هاد الفارياسيون هادي. دابا هنايا عندنا هنايا كون كون سي 0 ها هي سي 0 طون فير 0 بي اش قلنا كتمشي 7 ها هي 7 هي هادي 7. وكون سي 0 طون فير 1 ملي كتمشي ل 1 بي اش كتمشي 0. اذا غتمشي 0 بحال هاد الشكل. اذا عندنا ملي كان سي 0 كتساوي 0 عندنا بي اش ديال الماء هي 7. ومني لا كونسونطراسيون ديال لاسيد كتزاد كتمشي حتى لواحد بطبيعه الحال واحد في ام. اذا غادي يولي عندنا كاينه واحد لا ديغراداسيون ديال بي اش. بي اش غادي كتنقص وكل ما كانت كتنقص يعني البي اش كيكون بليز اسيد كيولي اسيد لان 7 راه نوتر وغادي كتزاد لاسيديتي. لاسيديتي اوغمونت بيان. Passons maintenant à autre chose, c'est que dans le cas d'une base forte. Une base forte, c'est complètement dissociée. Et donc, on dirait la relation, on va dire que nous avons et donc, B, on a la base qui se fait avec le mât, qui a l'acide dielo, ou l'acide dielo, mât ou H-. Et donc, le fait que l'acide qui est H-, H3+, on a H-. Et on a l'équation de l'acide, dit, mais c'est ça. وغدير لينيس. لينيس هي حفاظ الشحنة. اذا او اش موان لا كونسونطراسيون اش موان ايكال بي اش بلس زائد اش 3 او بلس. وعندنا غادي نحيدو بطبيعة الحال غنحاولو نحيدو هادي لان عندنا لو ميليو اسيد دونك غنحيدو هادي. وعندنا عاوتاني لا كونسيرفاسيون دو لا ماتيير. الكمية اللي درنا في الاول جزء منها كيمشي كيعطينا بي داك بي اللي بقى وجزء منها كيعطينا بي اش اللي تكون. دونك سي اون بو نيجليجي اش 3 او بليس لا غولاسيون 1 هادي لا غولاسيون 2 دوفيان. اذا هاد الاولى اذا هادي غتمشي غنلقاو بي او اش ايكال موان لوغ دو سي. بي او اش ايكال موان لوغ دو سي لان حنا حيدنا هذا. اذا حيدنا هذا ولا عندنا هذا هو هذا غادي نجيو غنعوضو هنا وغنلقاو ان الكونسونطراسيون دو اش موان ايكال سي زيرو. دو بي اش ايكال 14 بليس لوغ دو لوغ دو سي زيرو. من جهة لأن عندنا ال بي أو أش زائد بي أش كتساوي 14 دونك بي أش إيكالا بيان.